السلام عليكم ورحمة الله وبركاته. هبي وراك صاحب بيال بيل قصدو دوني ديكا جوبتان اسعاد عياره كسر واضي عاوة مانشستر يونايتد او سنة عياريت كان لو اركيو اني نقو كرتو كوحدة ليفربول سوين ودقالي دونتا هدابا حسوستا ايا عاوة الماميسو ان اولوي قانا سولجر وحو هدا كوه كسمي ليفربول انو في العيارات كانو كسمين دولا day toriyalka qaadi doono sidoo kale waxaan soo qaadan doonaa waar kale ay ku jiraan Man City dhibaatooyin ay soo gaareen iyadoo ciyaaro adag City ay ku soo wajahayeen haddana waxa soo ciyaartay qaar ka mid ah COVID-19 kaga dhacay Cristiano Ronaldo sanadka 2020 kruti wuxuu ahaa sanad odag aan xumadiis lahayn sakrin soo qaliib soo ciyaartoga January dhowr ciyaartoy oo waaweyn oo lagu kala iibsan doono ka marna gobolada derbiga baa dhacayo ya diris kiba ciyaaraya akhbaaradka ku kulanayga doona saaxiibtay subscribe ka noo saara ku channel ku cusub ku hor ugu jirna share ka noo daran si saaxiibtay u hesho waqtiga si saacad kasta macluumaad kugu dambeeyay ee Kamal Daariga sugnud barnaamij loo qaanay shirkadda Go2kan istaariya daba ardada doon soo xabarsada wadanka Turkiga waa telefoonada wuxuu waa lin cimamadaya asxaabtay wuxuu noqon samayn ilaa meel dunida ka joogtaan bal ciyaarii shaqal gaalkiiban eegi doona cawe korintan aad in gooladii runtii maanta ciyaarii semifinal ay noqdeen maamul goboladii ciyaarooda semifinal bay soo gaareen runtii galabta Puntland Jubaland iyo Koonfur Galbeed ayaa isha lagu wadaa ciyaarooda yaani Puntland iyo Koonfur Galbeed ayaa ciyaaray Jubaland wixii gaadgaadaysay in Puntland la garaaco si ay u soo gudubto laakiin midamaan u dhicin budlanka gool horaysay runtii markay dhaliyaan kadibna waa laga bareejiyay ciyaarto gool iyo gool bay ku dhumaatay bareejiyaha bay ku soo baxeen wali booslad ugu soo baxeen xulka maamul goboleedka budlan sidaas ayayna gruubka kaga soo baxeen koonfur galbeed hor u soo baxday budlan baa soo raacday runtii marka jubaland iyo hirshabeel ayaa noqday labada xul ee maamul goboleed ciyaarahan ka haray bay noqdeen marka waxaan rajaynayaa saradaha dambe inay soo adkaayaan baan rajaynayaa labada xul ee maamul goboleed marka runtii puntland runtii maanta waa soo gudubtay runtii waliba hadda iyagu waxay ku beegmeen semifinalka runtii xulka kubadda cagta ee galmudug runtii inaba caadi maaha kulankaas waa derbi sida derbi Manchester iyo derbi Madrid derbi iyo derbiyada diriska maanta ciyaaraha diriska oo kale ayaa loo ciyaarayaa runtii diriskaas ku dhacay runtii waa ciyaarta ugu xiisaha badan sidoo kale ha ilaabin Koonfur Galbeed iyo maxal reer xulka Banaadir oo ah ciyaar kale oo aad u adag marka semifinalka sidaa uu iskuudkiisu noqday Galmudug iyo Puntland ayaa ciyaarta ugu horeysa ciyaari doona hadda waaw anigu hadda gambarkay waa garoonka engineer Risu ayuu yaala ilaa hadda sidii ciyaaruhu u bilowdeen wali maanu tagin garoonka laakiin waxaan in badan tagaa ciyaaraha finalka markay yihiin oo kale waan tagaa laakiin sanadka semifinalka hata waan tagayaa maxaa yeelay aad u xiisa badan yihiin runtii marka ciyaarta Galmudug iyo Puntland waa runtii ciyaarta ugu adag ciyaaraha hata marka aad aragto taageerayaasha social media iyo maxalliyada inkastoo gobol walba taageerayaal badan ay leeyihiin haddana marka aad aragto kuwa Puntland iyo Galmudug waa ciyaartu way xamaasadaysan tahay isniinna waxaa ciyaaraya Koonfur Galbeed oo sanadkan runtii Koonfur Galbeed aad bay u khatar badan yihiin sidoo kale waxay ku dhacayaan Banaadir bay ku dhacayaan waa martigeliyaasha ciyaaraha ku dhacayaan Koonfur Galbeed anuu intaan ka arkay xul cimad la wasanadkan Koonfur Galbeed aad bay u adag tahay yaa kulan way badan sidoo kale baraaji bay gashay still iyagu waa unbeaten Banaadir bay la ciyaarayaan oo iyagu still unbeaten ah oo aan laga badin Galmudug runtii iyana waa xul ku khatar badan dhalinta ciyaaraha kasoo arkay waa rag farfudad qaba marbay laba dhaliyeen marbay shalay haddana keen ee gishsiyeen xulka inta gool laga horbar lagu ku bedelayna wuu ahaa Galmudug runtii waa xul aad iyo aad u khatar badan Puntland waa xulka kaliya ee aan la dhacayna baroonigooda waliba la ciyaartay khibrad badan oo runtii baroonigu markay ay sameynayaan ama ay gambinayaan garoonka dhanba isla kacayo laakiin Puntland way dhalintii iska horumarisaa dhalinta xagga dhalinta goolasha ay ilaa hadda hal gool ayay dhaliyeen marka waa inay dhalintii iska ilaaliyaan marka runtii ciyaaraha semifinal ay sidoo ku gaareen runtii waan arki doonaa had Galmudug iyo Puntland isniin Koonfur Galbeed iyo Banaadir waraa jiri doona barwiishka hayro runtii waxa weeyaan caawa ilaahay baa xaalka oo Puntland iyo Galmudug aad baa loo hadalhayaa Banaadir iyo Koonfur Galbeedna waa ciyaar ku xiisa badan runtii oo runtii Banaadir iyo Koonfur Galbeed iska jir yaa barona gurwa ka gudbay ciyaarii Soomaaliland waa ogeyd yaa wixii ka dhacwad ogeyd maroodigii baa gurigeeda lagu qaadayo daadkii baa la tagay iska jir barona gurwa ka gudbay iska jir Banaadir inkastoo Banaadir uu qatar yahay bal waa ka ciyaarii gobolade bal caawiy ciyaar hadaan soo qaadanana waxa caawa kamida shaqal gaalka runtii war maxaa ku dhacay wiilkii tumintada jir wala dhahayay Joseph Manila Afrika anaga niyo horada Soomaalida waxa la yiraahdaa dhalinta foorka ku taalay kubada cagta Yurub mar 2000 iyo waxay ahayd 14 waxa qasay nin Cameroonian ah oo laasi la wareegtay
تمي تدرس جربي كل وريق واحد هذا بريان شينا يملاه وجري إلى هذا الجول ما دلهم جول ما نعاون لكن كان الوقت أفرت وانك بوق دلي وانن أي لاسي ترى الوقت ميتود بس نجرب لكن ليري كانوا أفرت إلا بس نجرب بالري عيارتنا قد عفالري يا ها هذا قوة ده لزوده يا يبقى سجولة أفرت إلا وعولة يا ميتود بس نجرب هذا جنوري أسقو ولي وحنا قنا وحنا يعي لبعتي أفرت نجرب ويان لازم يقصوا لابنا يا وكا لبعتي أفرت نجرب ولا جنوري ده سوء جدا لبعتي أفرت نجرب ويان أسقى لكن أفرقوا على ذا لين دفعوا قطع لاني كان أفرت إلى بس نجر إلى أفرت بس نجر ويان وأذوقا وإليهم رتي مرقوا ويان كان لاسي ودي بقول صلاة من لين وانك يبوق هذا لي عيارة هذه أفرق هذه يوم أي كشوف ملا أمين أي مركي دهان ثمان يبلغوا أن هاي نكان أدم كدولي نكان هو عندهم كدولي هذا ده حاجة كشاف هذا تريدان أنا قلت بس تحسن جرت مني لقي يلا معنا نكان هو حتى تريدان تبي تدوس مجرات الله وقت أفرتين هذا الاستير هو حتى قتين الله وقت أفرس مجرات سمال هو عطري لين دفعوا قطع لا نكان هو حلل لكن تم الله وقت أفرس مجرات نكان أفرت أول حديث واقع. مرجع نكان لازم يدي بقول صلاة من الله يشيس كيسن علمت قدام بيا يوم رأيا. سيد لازم كذي لدانتو. ور دانا أيام تشينو وجري لكو خجلو ما صارين. مين ذكر إيمان جسنا ليه توبه هو. أول كان سوتشو يقو بقى عيارتو جيسة. هنا إنسان كان كحلو كوب أي أسو حريان. وأول كان وحطوا الدنيا كوب كبور إنه من القاضو. إلا هذا كوب ما نقاضي نك كان ريدو بليسو. سنة كان كريوكا كويش كوا هيا. كريوكا سنة كولو سوا هيستا. ميت كسنو مدح وكسنو الدنيا. رودي من السنفين اللي جوكتها سدح سنة لصورة من أنك هالكوب حتى ما نقادم توتنهام تن إلا بوكس ديدي وحكوب ما نقادم يا سيتي كوب كان إيجا بريان سيقوم بدها دكسدا هوريال كي عالكي سيلاها أكسان كان سيتي شاملوه شاقكم بدها جانتان إيه روح يدوني سيقوم بدها دكسدان مالك أكاروكا كوال اسكوها يا لولا يعي مين داك مين يوتيد وحال لو فهم إياه وبري لستر لا عياريسا بري جوال عيارة باجرة مين يوتيد بري لستر بي لا عياريسا هذي من الشغل دياري وأنا كده دونا بري سدوا خلال ليف تشيلسي وح عيارة يا أرسنال الباع عيارة عيارة كمين دم حتى ستي نيوكاسل الباع عيارة لكن ما ينوت لهذا الله أكينت هاي كورة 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 إيه ما ينوت ليف بول الله تهتم كتب الله أكيا ما كان أعرف ليف بول راو عيد وهاي يا ما ينوت راو عيد بدل أنا وهاي سن كل ماذا ما ينوت أو كان سنة سقارات ديرو بوريا كم ليك ما دام يكسر عرسي وحي ليب كوتاي أما أي قطر كوتاي ما يدام يورو كخيب قليل تفكر يورو ليك بس يخيب قليل سو قطر بيكوتا يقولي سنة كان ليفربول أو يورو كم يقولي كخيب قليل حتى يقولوا يا هاي كل ما تقول سعودا لغة نع ما ينوت باء يا ترى سنة ليفربول باء دور بقولوا عيارها سعودا سيدوك راح توركا وركا ما ينوت وارن من آدم قطر بدون لغة نع وركو يا جودها عياره ذا ليفربول عيارها صديق جول بين الإسلام ما ينوت كم يرو لغة زيد جول بين الريان ديسمبر حتى وح هجاك وح يهوريال كبريميليكا كوحد ليفربول وحد اللي سلي يعني ليفربول حقيقي اللي صدق في مكان حلي كانوا كلهم جامكو هيسي يجاو ريال قواعدي ولبا لحد يكون جدا بيسي حلي كانوا كلهم جامك هيجي شق من ريال قوي قادم مركب واحد اللي حلي كانوا كلهم كحده جامكو هيسي ريال قوي قادم جرتين لكن سيد السنة كلا صدق كل ليفربول حلي كانوا كلهم جامكو هيسي ريال قوي قادم لكن أول كان سوتشر وح هوري حد كور ما ينوت وبعوي إن ليفربول ريال كانوا كراعان يجوا ريال قوي هاي ديسمبر سقاشي تدوري هذا المية تاريخ ودي بسوس عندهم تالي يا أوليغان سولجر إسمه توبراء ميو كون كجراء عندنا هوريال إسمه عيارتو سقاش تدوري ليفربول هوريال جوان كويس حلي كانوا قلاب هوريال كجراء هوريال كنا كقاضي سقاش تدوري بهيدرونتي يو مانشستر يونايتد رونتي وكح أوله هذي ولا لا يهاي كح كم بعد سمين كرت وما يونايتد أو ما يونايتد تاريخه سدات جر يدو سدات جر أي كم بعد سمين هوريال مقارن سدات جر أي ما يونايتد حلي كان ديسمبر هوريال يدور لقاها يكح كلا يهيسو انت يسول لابطي هوريال قادي وكح لقوبة تاريخ لها الديسمبر وقان كلاقاها كده انت يسول لابط هوريال قادة ما يونيتد وهمتي نما كميدا السمية سنة كان نوحل لي يهي ارمي ميدا السمية كرا سنة كان عدو لو ربا دنباح كموغان يسي وسغاش تضي وكجرة نيكي سولجر احبا لجو مين كايو ليفربول هوريال يقول حلقان وقامينية لقا قادبا لي حصوص تاريخ من يونيتد دمان كوحاها نيوكاستل نورويج ليديز استون فيلا ارسنال ليفربول دمانتو ديسمبر اي هوغان كو هاين كدب عيارها فيرغسون كوخديسو مان يونايتد با انت كو سو كورلابت كو اس هوريال كا قاداي انت اس كو حد وا سيديت جير تاريخ مان يونايتد ايغو خليغا هوغان كو لغا هيا كدب هوريال كو قاداي ويان marka sanadkan waxa la sidii armay midaasu sameyn karayaan runtii ku dhawda ليفربول afar jeer ay ايغو خليغا هوغان كو هيا هوريال كو لغا قاداي hadana dhamaadka xil ciyaareedka 97 United ba ka qaaday 2009 kii sidoo kale United ba ka qaaday 94 City ba ka qaaday iyo 99 kii ba marka waxa la isleeyahay arma sidaas uma kala ku dhici karta hatta Arsenal ku dhawdo bariyan way ka jiftaa booyaane
أرسنال إنك صادق وحلاق فيلي سدح جربينو تاريخ السمين اللي كانوا قلة ديسمبر هو جان كلاج عيو أي ده سولا تين هريال كقادم كوه يكون جرتو مانشستر يونايتد مركب وحلاق سلي السنة كان ميجي تاريخ اللي بيسوس يحدون تاسيد سلاش تضغط يوكله أو ما يونايتد أنت كم باك سميسو هريال كقادم كوه ليفربول أي السلي يعني سوق تين ورينتي أتباع شلوغو هيا عيارتو وين بسنا كان سوق لغو قادة دونا سدا بول بوك بكر سوق عيارتو جربري بيحضر واحد كم نكع بوك بقى دالي علي بقى كتيرة ديباي بقى كتيرة أركارسي أيا كتيرة إدريس ملك بقى كتيرة تونير فيرب أيا كتيرة إريكسون أيا كتيرة جولان درشلر أيا كتيرة تورفين بقى كتيرة ورونتي حل عيارات كان عيارته سوق لغو خالك رأيك وكا كم دي مدى كلا ستي رونتي يضع عيار أنا أي كسو وجهين مال مهس سؤادن أيا هدنا كل والكر يا جيسوس لبع عيارته مهم كو حدوة لغا هلاي بوستيف كوفيد 19 وحنا تاسكا دي كانت ينسيق الدوران عيارت بوكسور بيغا اي مالي تبري نيوكاستر اي لا عيار ايان لبع عيارته وغيران ستي طبان مالموت باي كمغنان ايان مركا وحي تاسكا دي كانت هاي مركا ان عيارته من يونايتد اي جنوري لح كرهو كاب اي سول لابا دون لكن بري ويسيغ ايان مركا من ستي رونتي جدو لغاق با قصو فوض لبع اسمع سوء ادن من ستي وحي لو اسمع سوء ادن لا عياري دون تاوه كل مشوبة نيوكاستر بي لا عياري ايان ايفرتون با وحيكتا تشيلسي با وحيكتا كدي بدن مونيت بي لا عياري ايان كرهو كاب مركا عدة والو قرد قنيا بالله من دكال برونو فرنانديس ايا سند لابا كون إلا باتنك عيارتوغا فرصها أبداً أبو أبو راي من جسونا نيد تاسو كبدن عيارتوغا سمينويت نين كهونتي وحو يمادة كوح ملاح قيمتي ويمادة يوم إساق أيا ماتو غرب خطر بدنو وكالا بارونا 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 إليا حتى حدقي كوح إسكا عروس باي بيشا برميلي كوح بيسوق على مرقو حالو لأيا هاي تاني نين كهونكو كوما ينويت أسو كوي أو يمادة سند كي بوري مينويت أو عياري نكا كام وانيكا فرصتها أو بدا مينويت أو أبوري لأيا هاي تاني مكو مينويت مادو كو أبوري بخول تواني لح فرصت وحاكو حيقا ماتو أبوري كونتان فرصت بس مارشال أفرتي لح شو أفرتي شان راشفورد أفرس دع مرقا نيكا وحالو لأيا سيدو يمادة وانيكا فرصتها أو بدا أبوري رونتي ميسي إنك استوى عند أن بدري كريم هذا روح برشلونة اللي يهدي ميسي لعله وكتبه وحال غيابه إني بدلاً عيارته كانوا وحكم إذا لوتارو مارتينيز وحال غيابه إن برشلونة سوق على تنايمة وحال غيابه إن سوق على محمد صلاح وحال غيابه إن سوق على أنسو فاتيغا جوجا إنه سوق نقطة على غيابه ميسي كله لكن أنت هنوع عيارته ويبغين كلام بوسك ميسي لكن ميسي كلام من أكرم عيل ميسي وكبير من جكتورو ميسي سوق بحلا كعيارة دليي لحب قول افرتي افر قول يا ميسي اركوز لعب افر افر قول دليي وانيك اسوغو مركز دخل برونو كا عياري اسو افكار اسكم جوج مانتورن وانيك برونو دخل كا سو قادا ديبا عاويه اي دليا رونتي ميسي كلن هلي كاري رونتي لكن كوكا اني خوغا او يران بو بوخين كرا بوسكيس ايا لا تمامايا كريستيانو رونالدو سنه 2018 كا و هو ها سنه انبان عادهين مسرنا مجوجيه و هو سبي سنه 2018 كا وخيابه انبان عادهين رونتي نيكر وان قطر بدن رونتي وحو نقضي نيكر كليا كوبدا عقت نيكر كلي سبورتس انستغرام كا دخلي او بدن كهل اي نقضي دقاله 2022 لوغو رونالدو وخ بدن ايو سمين سدو كره وخا او كوسلاتي كلاسيكو اسغو داوده عيارتي ريال مدريد برشلون كديبنا باشي لا غراعي حتى دبالدي سي سيليبريشن لا سمين رونتي وكا سدو كره سنه 2022 رونالدو وخيا او سمين وخا كميدها wuxuu noqday ciyaartii ugu horeeyay Juventus taariikhda ee 10 ciyaar isku xiga gool dhalinaya tan iyo rekordkii David Trezeguet oo halkaa uu ku jiray sidoo kale wuxuu noqday ciyaartii ugu horeeyay ee bilyaneer noqda taariikhda kubadda cagta inkastoo Messi mar la markii mar dambe uu isna bilyaneer noqday laakiin ninka lagu laadku noqday ciyaartii ugu horeeyay Barcelona sida Ariyo lagu shubay ee bilyaneer isku bedelay noqday ninka sidoo kale ninka kanu lagu laadku wuxuu sameeyay ama uu noqday ciyaartii ugu horeeyay taariikhda kubadda cagta ee 10 tartan oo kala duwan hadri ka dhaliya wow inaba aadi ma muhiim ninka shan jeer baldor ku guuleysta waxana ku guuleystay wuxuu hadri ka dhaliyay Serie A Premier League La Liga Champions League dala ray kuwa club world cup ki caadiga aha world cup sreebkiisi euro qualifier ku sreebkiisi iyo UEFA Nations League waxa uu mata khaana noqday ciyaartii ugu horeeyay xil ciyaareed gudaha Juventus u dhaliya 37 gool waa record aan waligeed Juventus laga sameeyin sidoo kale Bailey ayaa uu yiri sanad 2020 inuu ka fiican yahay Messi ama sanad 2020 buu ka helay Bailey sidoo kale wuxuu soo afjaray 2020 saddex sano oo aanu isagu Borussia dhalin intii u dhaxay December 2017 ilaa 2020 markuu Borussia ka xariyay kooxda kubadda cagta Torino حتى رونتي سير هريال كلا يقاضيه هريال هذا كبد عقده ويعني كوجو ليسنا يو أي صيبة صغير هريال كلا دوان سدوا كلنا إذا جو مال الكوفيدنتين كسوق عينه سدح دخل مركو جرام كجيران دوبا جول أيو دري سدوا كلنا أقول وحوجو جوليستي جولدن فوت أول أو أول مرين أنا ميسو جوليستي ولقي سنة الوطن كوبا حاسو شقيستي حتى سنة الأول الوطن كا وحوجو نقضي نيكي جوري كبد عقده أمريكا يورو أو بقول جول حلو عليهم نقضي وح كلامه وح إستجا هذا الركوك على الداعي ودو يعني سدوا كلنا
kalena Messi uu gurigiisa ugu tagay Barcelona iyo Messi uu gurigooda ku soo garaacay 2020 waa wax yaro uu sameeyay Cristiano Ronaldo next insha Allah habeeg xigaana Messi baan soo qaadan doonaa barnaamijyada maalinta biryo Messi baan kaga sheekeyn doonaa waxyaabo inaba aan u caadi ahayn oo aan waxba laga qaban karin uu ninka gaabsanayo caawiyo ciyaari waa naga intaanad galin